ہوسن، ایں روح کوں جنتی سرور ہوسن۔ درود عامر پکا تے ڄلو، قبر دے اندر حضور ہوسن۔ جیکوں سمجھ آئی ٻولے سبحان اللہ۔ درود عامر پکا تے ڄلو، قبر دے اندر حضور ہوسن۔ ہݨ اچی آواز نال نبی سائیں دی ذات ہے۔ اور جے درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا، مقدر دا ہک ساوا تیلا نہ ہوندا، اساݙی تاں ناصر سوا وی نہ لبھدی، جے آل نبی دا وسیلہ نہ ہوندا۔ اساݙی تاں ناصر سوا وی نہ لبھدی، جے آل نبی دا وسیلہ نہ ہوندا۔ ہک شعر، پہلا پہلا شعر حمد باری تعالیٰ دا سماعت فرماؤ، محبت نال پڑھو چا، اللہم صل علی سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ ساݙا رب رحمان رحیم جو ہے۔ توجہ کرنی ہے، توجہ، توجہ پوری ہووے۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، ہر شے تے کرم کریندا پئے، توڑے رہندے کیڑا پتھریں وچ، اوکوں رازق رزق پچیندا پئے، توڑے رہندے کیڑا پتھریں وچ، اوکوں رازق رزق پچیندا پئے۔ ہاں، کہیں کھا کے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے۔ ایں لیکھے کتھاں نادار ہاسے، او رب یار دا صدقہ ݙیندا پئے۔ ایں لائق کتھاں نادار ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ جیڑھے نبی سائیں دا صدقہ کھاندے، ٻولو سبحان اللہ۔ ایں لیکھ کتھاں نادار ہاسے، او رب یار دا صدقہ ݙیندا پئے۔ ساݙے عیب گناہ دے سطریں تے چا قلم مہا، توں مالک ہیں۔ تیکوں واسطہ پیر حسین دا ہے، کر معاف خطائیں توں مالک ہیں۔ انہاں سڄݨاں دی شالا خیر ہووے، ٻیڑا کندھی لا توں مالک ہیں۔ اساں طاہر بے شک چندرے ہیں، ساکوں ارحم سدا توں مالک ہیں۔ دلڑی مونجھی ہے ݙاڈھی ساکوں در تے سݙاوو۔ جیڑھے جاڳدے ٻیٹھے ٻولو سبحان اللہ۔ دلڑی مونجھی ہے ݙاڈھی ساکوں در تے سݙاوو، ساݙے درد ونڈاوو، ساݙے درد ونڈاوو۔ دلڑی مونجھی ہے ݙاڈھی ساکوں در تے سݙاوو، تیݙی یاد اچ حال فقیر بݨا۔ کائنات ڳلیندے رہ ڳئے، ہر ݙینہہ چنتے تیݙے یاد دے وچ ہر رات ڳلیندے رہ ڳئے۔ اساں در در تے سوہݨا تصدق ݙے، ہکا جھات ڳلیندے رہ ڳئے۔ اساں اختر اپݨی ذات بھلا تیݙی ذات ڳلیندے رہ ڳئے۔ اساں اختر اپݨی ذات بھلا تیݙی ذات ڳلیندے رہ ڳئے۔ حضور دا غلام نبی سئیں دی بارگاہ وچ التجا کریندے، یا رسول اللہ، الفاں ماہیا ہݨ ڳل چا لا، وݙی دیر نئیں آوݨ لیوں، لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، رو رو اتھروں تھوڑے رہ ڳئے۔ ہک نہ منی اونے میری، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ الفاں ماہیا ہݨ ڳل چا لا، وݙی دیر نئیں آوݨ لیوں، او میݙیاں اکھیں سکیاں تیݙے ݙیکھݨ کیتے، زبان سکی یار الاوݨ لیوں۔ اور میݙا سینہ سکے تیݙے سینے کیتے۔ نہیں سکدا ڳل لاوݨ لیوں، علی حیدر یار دا ول آیا، لاتھی رہی سیج وچھاوݨ لیوں، علی حیدر یار دا ول آیا، لاتھی رہی سیج وچھاوݨ لیوں۔ حضرات، ذرا محبت نال بولو، سبحان اللہ۔ صرف ہک جملہ آخر دے اتے۔ جݙݨ کربلا توں قافلہ سیداں دا واپس مدینے آئے، سارے قافلے نے نانے دی بارگاہ دے وچ ہک التجا تے عرضی پیش کیتی۔ کیا عرضی پیش کیتی ہے؟ ذرا محبت نال بولو، سبحان اللہ۔ ہک شعر سݨا کے اور انشاءاللہ یہ پروگرام ہوسی، محبت نال درود پاک روزانہ پیش کرو، کوئی زبان خاموش نہ۔ او حضور دے غلامو، سارا قافلہ نانے دی بارگاہ وچ حاضر تھئے تے کیا آہدن؟ سوہݨیا، تیݙے در دی قسم، ہر پسر دی قسم، رنگ اساں دین کوں نہ لا، اے حسین تیݙے در دی قسم، ہر پسر دی قسم، رنگ اساں دین کوں نہ لا، اے حسین رب دے فرمان توں، دین و ایمان توں، اپݨا سب کجھ اساں کر فدا، اے حسین تیݙے در دی قسم۔ اور ملکان حسین دا لا سڳدے، مجبور حسین کوں نہ سمجھیں، ہر چیز حسین دے کول۔ محبت نال ٻولو سبحان اللہ۔ اور جملہ آخر سماعت فرماؤ، توجہ کرنی ہے، ذرا ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ اور ساکوں تختے تے تاج دی کوئی لوڑ نہیں، ساکوں جڳ دے وی راج دی کوئی لوڑ نہیں، ساݙی شاہی تساں رب دے ماں۔